انو شما چارگا اے گدروشیا پوائنٹ ءَ چہ کوئٹہ، انو ما گورنر ہاؤس ءِ دیما ساڑی ایں۔ ادا مرچی بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ نیمگا اشاں یک زہرشانی روانکے کشتا و پدا نوں اتکگ ادا گورنر ہاؤس ءِ دیما اشاں ننداک جتا۔ بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ چیئرمین ڈاکٹر راشد رحمت ہمراہداری کنگا ایں۔ ما سر تو مارا بگوش کہ شما چچو وھدیں کہ شما پریس کلب ءِ دیما نشتگے اور انو شما ادا چی وجہ بوتگ کہ گورنر ہاؤس ءِ دیما اتکگے و ننداک جتا؟ مہربانی واجہ تئی، مارا تو وقت دات۔ اصلا مارا بوتا تقریباً 4 ماہ، مرچا پورا بوتا، 4 ماہ شہ برزیں ما پریس کلب ءِ دیما نشتگاں۔ ما حکومت وقت ءَ را اولی سرا ما شتگاں سیکریٹریٹ ءَ، پراپر چینل ءِ ذریعہ ما گوشتا بھئی مرچی بلوچستان ءِ تہا فزیوتھراپسٹ ہستیں، لہتیں سال ساری ادا فزیوتھراپسٹ نہ بوتا اور بازیں مریضاناں اڑ و جنجال ہم بوتا ایشی وجہ سے۔ تو بازیں کسے را کہ ہستیں، افورڈ کرت کنت، اشتن کراچی ءَ وتی ریہیبلیٹیشن اور باقی جو مسئلہانی خاطرہ جو ایکسیڈنٹ ءِ مسئلہ بوتگاں یا تو بازیں ایدگہ مسئلہ کہ آ میڈیسن ءَ گوں چی بوت نہ کننت، ٹریٹمنٹ آنی پاسیبل نہیں۔ گڑا انو بلوچستان تہا کم و بیش 700 کچا فزیوتھراپسٹ ہستاں جو بے روزگار آں اور آ لوٹاں ما ہیلتھ سیکٹر تہا وتی سروسز آں دئین نے۔ بلے حکومت بلوچستان را ما بارہا پریزنٹیشن بھی داتا، ایشی حوالے ما لیٹر جمع کرتا اور بلے حکومت بلوچستان تہا انچیں مردماں غیر ذمہ دار اور نااہلاں آیاں مئے مطالباتانا یکسر گوش نہ داشتگاں۔ تو ما مجبور بوتگاں، یک ساری ما وتی دھرنا داتگ ات اسمبلی ءِ دیما۔ تو کمیٹی جوڑ بوت، احسان شاہ وغیرہ آتگ اتنت، ملاقات اش کرت کہ ما شمئے مطالباتاں جلد حل کناں، 3 روچے مہلت شما لوٹے۔ بہرحال 3 روچے تہا نوں مرچی آ 3 روچ را 3 ماہ پورے۔ اور ہیلتھ منسٹر مارا دست نہ دیگا ایں۔ ہیلتھ منسٹر تننگی ما سرپد نہ ہیلتھ منسٹر چی کنٹریبیوشن بوتگا۔ شاہ کہ پورٹ فولیو ملتا ہیلتھ منسٹر را احسان شاہ را، آئی چی کنٹریبیوشن داتا، اے چیز تننگی واضح نہیں۔ مے بی بوت کہ آئی چیزی کرتا بے وت وضاحت بکا۔ بہرحال ما شتگا اوندا ما وتی جینئن مطالبات، ہما مطالبات کہ عام عوام مفاد تہا ایں، چونکہ فزیکل تھراپسٹ یک اہم رول ادا کنا سوسائٹی تہا، تئی ہاسپٹلز تہا۔ بلے حکومت ءِ حد ءَ پالیسیز نیستاں، شاہی وجہ ہما مجبور بوتگاں، ما ایک 4.5 ماہ بعد ما گڑا اے آپشن آتا ریڈ زون ءِ تہا نشتگاں اور وتی دھرنا جاری کرتا۔ ڈاکٹر صاحب، تو سرپدے کہ مئے نمائندہ مزن کچ ءَ اسمبلی ءَ نشتگاں، شما مرچی 125 روچ ءَ برزیں کہ شما کوئٹہ پریس کلب ءِ دیما نشتگے زہرشانی درشان کنگا ئے۔ اے حوالہ تو مئے ہما کہ عوامی نمائندہ ہستاں، ہما کہ مئے شمئے ہرچی کہ مسئلہ ہستاں، آیاں گیش گیوار کناں، مئے کجام بھی مسئلہ بہ بی، آپ ءِ بہ بی، روڈ ءِ بہ بی یا کہ روزگار بہ بی، اے حوالہ تو آیانی کارکردگی ءَ چون چارے؟ بالکل سر، ما ایشانی کارکردگی نہ ہونے کے برابر ہیں۔ بلوچستان ءِ تہا اگاں کسی ہما پولیٹیکل مردم بیاتینا کہ اسپیس انچیں مردمان دئیگ بوگا کہ اہل نہ، تو آ کاینت ادا آفس ءَ ہولڈ کننت، باقی آنی تہا چوشیں کوالٹی نیست انت کہ ادے مخلوق کے، ادے عوام ءِ، تعلیم یافتہ نوجوانانی مسئلہانی حل کنگ ءِ واسطہ آنی ادا چو پالیسی موجود بہ بیت۔ ما سمجھیں اے ہچ اہل نہ، نہ اے کوئی کنٹریبیوشن ہست اور نہ اے آئندہ کسی اتکا چوشیں نمائندہ انت تو کہ شمئے کرا نشتا اور شما ہما کہ مسئلہ ہستا آئیں گوش داشتگاں، گوشتگی شما مسئلہ دیما بارا گیش گیوار کنگ کے واسطہ؟ انیشلی جب ما اسٹیپ زرتگا وتی کیمپ ءَ را ادا پریس کلب ءِ دیما جتگا تو کس نہ آت۔ پدا ما دھرنا داتگا، ریلی لہتیں کشتگ اور لہتیں حکومتی نمائندگان آتگا۔ مارا ہمیں تسلی اش دات کہ شمئے مطالبات جائز ہیں، واقعی شمئے نہ بوگ ءِ وجہ ہیلتھ میٹر کنتے، ہیلتھ سیکٹرز میٹر کننتے۔ بہرحال اچھا سر، گڑا تو تقریباً چچو بلوچستان ءَ ہما کہ فزیوتھراپسٹ ہستا کہ آ بے روزگار ہیں؟ بلوچستان تہا ہنو کم و بیش 700 فزیوتھراپسٹ ہیں جو مختلف صوبہ ہیں، شاہودہ ڈاکٹریٹ ڈگری گتا آتگنت، مطلب 5 سال ڈگری ہے اور 1 سال کلینیکل ہاؤس جاب کرتا آتگنت، باز ایم ایس بھی کرتا، مختلف اسپیشلٹیز انت، کارڈیک ءِ تہا، نیورو ءِ تہا، پیڈیاٹرکس ءِ تہا، بازیں دگہ شعبہ ہاں آنی تہا ایم ایس کرتا، باز پی ایچ ڈی ہولڈرز ہم ہستاں بلوچستان ءِ تہا۔ بہرحال ایشاں ڈگری گتگاں، بلے بلوچستان تہا اپورچونیٹیز آنی واسطہ ہم نیستیں۔ ادا ایش انت کہ منوپلی چلگا ایں بلوچستان ءِ تہا، حکومت صحیح نہ ایں، منی ادارہ انت چے بوگا ایں، ادارہ صحیح نہ کہ مارا چے کنگی ایں۔ ہرچ حساب ءَ سفارش ءِ بیسس سرا کجام بھی منسٹر آتا، آئی وتی مردمانا، ہما مردم کہ آنا انفلوئنس ہستاں، آیانا ادا تعینات کرتگاں۔ شی بیسز ءَ مرچی جو ہما طبقہ ایجوکیٹڈ طبقہ ہے، شی وجہ باز افیکٹڈ ہے۔ سر، لاسا گڈی تو چی پیغام دیگ لوٹے، ای پیغام کیا دیگ لوٹے؟ پیغام ہمیں گوں ہما آفیشلز آناں کہ نشتگاں مرچی آفس ہولڈ کنگا، ہمیں مطالبات گوں ہیلتھ منسٹر آیاں، گوں وزیر اعلیٰ بلوچستان جام کمال، تئی قدوس بزنجو آیاں کہ مئے مطالبات، مرچیگیں مطالبات نا، مارا کم و بیش 2 سال بھی ما سیکریٹریٹ ءِ تہا وتی مطالبات آناں مختلفیں آفیشلز آناں پیش کرتگاں۔ ما قدوس بزنجو جو وزیر اعلیٰ موجودہ بلوچستان ہے اور ہیلتھ منسٹر آرا ہم گوشگ لوٹاں کہ مئے مطالبات جائزیں مطالبات آں۔ ما حق ءِ سرا ما نشتگاں، مرچی مجبور آں ریڈ زون ءِ سرا۔ ہمیں مطالبات تنا وقتا کہ حل نہ بنتے، ما وتی دھرنا، وتی احتجاج ہمیں وڑا جاری کراں۔ ما اگاں بچاریں، بلوچستان ءَ مدام ڈاکٹرز بہ باں، نودربر بہ باں یا کہ ٹیچر بہ باں، آ پریس کلبانی دیما نندگ ءَ، ادا گورنر ہاؤس ءِ دیما، بزاں وزیر اعلیٰ ہاؤس ءِ ہم دیما کہ آ وتی ہما کہ اشانی لوٹ استاں، تاکہ آ گوشاں کہ مئے لوٹ پورا بہ بنتیں۔ منا نوں اجازت بدیے، اللہ ءِ میارے۔